دمك هيج؟ يا ولد يا ولد يا ولد يا ولد، واحد بس ها؟ والله واحد بس مستحيل. ثلاثة والله ثلاثة. ها الحين اللي واجهتني الحرق، ها هو نفس اللي انحرق؟ ايوه نفس اللي انحرق. شلون ليش ما يموت معاي؟ برور ابلعوا. ما تدمج ما تدمج. تدينك ابو حيك اولي قبل الكلام هيك. طب انت بدك تبعرني ولا بدك تعززني ولا بدك تشخطني ولا تحبني ولا مو طايقني ولا تكرهني؟ حيرني كلهم مع بعض سواهي. ان شاء الله يا go to hell يخروا عليك knock finish يطلع بروحك. هي دعاء من قلب واحد محروق. نغير ال server، انا اكره العب ضد السوريين. ليش اخوي؟ يا اخي اكره والله، تلاقيهم بس يجوا عندك على ال live. والله ping نا حلو، والله ping نا حلو يا صاحبي. طيب والله انه ننغث من الهياط وال stream احسن ما ننغث من ال ping. بس دقيقة انا بدي دعيت عليه بلشي يموت، دقيقة بس. اعطيني 20 ثانية. تعرف اذا مات؟ يكون معقول دعائي مستجاب؟ يمكن تدعي لنا يا اخوي. الله يبعد عنا العين. يا رب ينزل له، ايه انزل والله مبيتك معرق. إيه لا تهرب! إيه باش! والله اللي ضده مبينته معرق كمان. ولد هي تحرك بارضه بس. والبش بش قاعدين عم يشاهدك يا قديش. بدك اياه تبش هذا مكلاب. ايبو خري يا صاحبه، ايبو خري يا صاحبه، ايبو. ايبو ضده معرق. ايبو والله خري عليه، لك ولك العراق وملوك اللعبة الله يشهد، والملوك اللعبة الله يشهد. العراق يا ولتحيا العراق، ولك تتهنوا بي، ولك تتهنوا بزد، ولك العراق ارفعوا راسكم لفوق، ارفع راسك فوق. فديته طلع ابو ايبو قسم بالله انه مجرم هذا العراقي صح؟ لك بشله وهو طلع هذا مكمل زين، هداكي طلع له من الدرج وبشله ابا وخري عليه. سعد امك.